یِموٕے چھُ یہِ لفظ استعمال کوٚرمُت. مےٚ پیوٚو اَوَے گۄڈٕنٮ۪تھ تذکر کَرُن، لِہٰذا لولہٕ سان کٔرِو، محبت سان کٔرِو، در اتباع در اطاعت خواجہ حبیب اللہ علیہ وسلم قدس اللہ علیہ وسلم، پٔرِو لولہٕ سان شٲمِل. اے بادشاہ باہشان یا شاہ حمدان المدد، تیری تعارف بنی اسلام. اے بادشاہ باہشان یا شاہ حمدان المدد، کشمیر چھُنا آز ظلم سِتمَس منٛز ہٮ۪نہٕ آمٕژ، چھُنا مُختٔلِف رنٛگَن منٛز، تۄہہِ چھو خبرٕے سُہ تَمام چھُ وۄنۍ، مگر یِہوٚے آلوا بوٗزتَن ٲسۍ تَن ساجہ وَے دافِ ظُلم سِتَم یا شاہِ حمدان المدد، تُہۍ تہِ پٔرِو وَے دافِ ظُلم سِتَم یا شاہ حمدان المدد. تعارف ہنا تحلیل، محبوب حق الحق تُہۍ نور نبی بر حق تُہۍ، محبوب حق الحق تُہۍ بر اولیاء رونق تُہی یا شاہ حمدان المدد، بر اولیاء رونق تُہی یا شاہ حمدان المدد. چودہن شتن ولین زگو، یہِ چھُنہ اوراج فتح، یہِ چھُ ژۄدہَن شیٚتَن اولیاء کِرامَن ہُنٛد وزیٖر، یِہوٚے کوٚرُن کَمپایِل جمع کوٚرُن، پَتہٕ نیُن در خدمت رسول عربی صلی اللہ علیہ وسلم، نبی ناز دِنو چھُ اَتھ پانَے دَشخط کوٚرمُت اوراج فتح صلی اللہ علیہ وسلم، اَمہِ چی باوَتھ کَرٕنۍ خاجہ حبیب اللہ علیہ وسلم. ژۄدہَن شیٚتَن ولیَن سُہ گوٚو اسرار حقن منٛز سنیو، بیٚیہِ پَرو ژۄدہَن شیٚتَن ولیَن سُہ گوٚو اسرار حقن منٛز سنیو، بے شک شہِ حمدان بنیو یا شاہِ حمدان المدد، بے شک شہِ حمدان بنیو یا شاہِ حمدان المدد. دینس کٔرٕتھ یاری سٮ۪ٹھاہ نبیَن ژےٚ کوٚر نَے مرحبا، دینس کٔرٕتھ یاری سٮ۪ٹھاہ نبیَن ژےٚ کوٚر نَے مرحبا. اللہ اکبر، وتو عز من تشاء وتو عز من تشاء بیجکل خیر انک علی کل شیء قدیر، دینس کٔرٕتھ یاری سٮ۪ٹھاہ نبیَن ژےٚ کوٚر نَے مرحبا، یہِ گوٚو تعز من تشاء یا شاہِ حمدان المدد، یہِ گوٚو تعز من تشاء یا شاہِ حمدان المدد، یہِ گوٚو تعز من تشاء یا شاہِ حمدان المدد. خواجہ حبیب اللہ نوشہری پَنُن خراج عقیٖدت دِوان مختا کَران پیش، آمد حبیبی زیر دار
خواجہ حبیب اللہ نوشہری وہ دروازہ استل خان کا ہی مولانا ہے اللہ آمد حبیبی زیر در از لطف و احسان یک نظر آمد حبیبی زیر در از لطف و احسان یک نظر ان پر کیا حقیقی طور دور بنی اسلام آمد توی شمس و قمر یا شاہ حمدان المدد آمد توی شمس و قمر یا شاہ حمدان المدد آمد توی شمس و قمر یا شاہ حمدان المدد ای پادشاہ شاہ حمدان المدد ای بادشاہ باہشم یا شاہ حمدان المدد ای بادشاہ باہشم یا شاہ حمدان المدد وی دافع یا شاہ حمدان المدد وی دافع ظلم و ستم یا شاہ حمدان المدد وی دافع ظلم و ستم یا شاہ حمدان المدد ای بادشاہ باہشم یا شاہ مرشد یہی پیر امی اسلام روشن کر بہ کشمیر یہی زانن امیر ملک ارشاد امیر شوب برتن سون دریا اللہ جدا درواز غرن ہند مکر یار امیر شوب برتن سون دریا بیس نش کر گسم غمگین دلشاد امیر شوب برتن سون دریا دوپم کشتش میں واتم غم گسری انم نفسن چتس احباب سوری بگر میے محبت کر دلن واد امیر رسو بھی برتن سون دریا فقیر او یہ چلب مجھ کل کلو ہی امیر او یہ چلب مجھ بادشاہی خراب احوال یو کی درائی آباد امیر رسو بھی برتن سون دریا علی سونی اسمان کیا ون چھی تھوت کن مرشد برحق پن چھی عنایت زان سوری تو باور و داد امیر رسول برکل سون پر یاد اللہ اللہ یہی وقت یہی وقت یہی وقت قادری الچھئی منسی امیر اس پر بجیر در مناقب یہی رت فکر زانن تو ذکر اوراد امیر رسول برکل سون پر یاد بے اولائی نظر ان جسر سے کو صفا کہ بجائے نرسد بے نظر پیر مرید اللہم انا نسألک خیر ما سألک محمد النبی و رسولک صلی اللہ علیہ وسلم ونعوذ بک من شر ما استعاذک منہ محمد النبی و رسولک صلی اللہ علیہ وسلم وانت البلاغ ولا حول ولا قوة الا باللہ العلی العظیم اللہم یا رفیق یا شفیق انت ربنا علی التحقیق نجنا من کل ہم و غم و ضیق اللہم اجل التوفیق رفیقنا و صراط المستقیم طریقنا اللہم اوصلنا الى مقاصدنا و تب علینا انک انت التواب الرحیم اللہم بک اسبحنا و بک امسینا و بک نحیا و بک نموت اللہم ارزقنا لذة النظر الى وجهک و الشوق الى لقائک اللہم ارنا الحق حقا و ارزقنا اتباعه و ارنا الباطل باطلا و ارزقنا اجتنابه اللہم ارنا حقائق الاشوائق کما هي توفنا مسلمین والحقنا بالصالحین وادفعنا شر الظالمین وشاركنا في دعاء خير المؤمنين ونبهنا عن نومة الغافلين وارزقنا شفاعة رفاقة زيارة سيد المرسلين صلى الله عليه وسلم وآله الطيبين وأصحابه الطاهرين وأوليائه الكاملين المكملين لولو کی اظہار ان کے آل شیش منا ون جشن عید میلاد النبی محبت سان دیو من لول کے نال ون جواب تو اس شبد مرخص انشاءاللہ مجستعان نعرہ تکبیر نعرہ رسالہ رسول اللہ نا
نعره حیدری، نعره غوثیه، یا غوث العظم دستگیر. عید میلاد النبی، عید میلاد النبی، عید میلاد النبی. وما اريد الا الاصلاح ما استطعت وما توفيقي الا بالله والسلام على من اتبع الهدى. اذان.